بله بینران سنجارات کشم هون بیجن بشار اسد سروک سوریه باش پرسا کردان کاریگریان کردان نگشت به و نزانا جی به بری و بابیوی جی گلک سروکین سوریه سروکین حکومت سوریه کسیم به باندور کرد بون برحال وی پرسه دیگل برس نشد زازا اندام مکتبا سیاسی پارتیا دموکراتا کردستان سوریه لقا مشروط شپینم که نشد دماتا باش اسد پشتی 9 سالان پشتی کو گلک لواز بویه هات که تایمش کرن سر مستوى اقلیمی و دولتی پشتی کو به 10,000 خلک سوریه کشتنه به میلیونان سوری در بدر بونه آمادنیه احتراف به دوزا کردان بکه که او باش دزانه دوزه که و حتمیه جی ددمه که دا دجبری جی دجبریا چکدار یا سوریه جی تو بینی سرکانیه و عفرینه و گریس پیچه دکه که هاتا گله کل پیوسته چه تعاملت گل به عقلیت بکه گلو دەست پێکێدا سلااو و ڕێز بۆەوە و هەمی تەماشەوانن هێژە قەت دیارە هەمی هشمەندیان دیکتاتۆرن و ئیرۆ ڕۆژ لە ڕۆژهڵاتە ناویگۆ کار دکن یەک هشمەندیان کار دکن ئەو جی ئینکارە ملەتێ کورد لەسەر خاکاوی دیۆرۆکی دگوتن پرسا ملەتێ کورد لە کوردستانە عێراقێ تونە لە ئیرۆمە دەبینن کوردستانێک دارە حکوومەتێک هەیە ئالا کوردستانێ لە کێلەکە ئالێ هەمی دەوڵەتە جیهانێ لوا دەوڵەتێ ناونەتەویۆ گوتی تێ دیارکردن هەروەها دگوتن پرسا ملەتێ کوردیاژی کورد تەواایی di Kurdistanê Tirkiye de nîne tê bîrame jî nêzik û nedûr rêjeya Kurdên got parlamentên Tirkiye de gihişte heştê parlamentî eger ne ji wa siyasatê şaş bane mirov dikarê bêje wê sedî jî rêjeya Kurda derbas kiribane. Gotin Kurd li Kurdistana Sûriye tune ne 10 bû 1990 de parlamentên Kurd di parlemanên Sûrî de diyar bûn û rêjeya wanekê jî dikarî bûn دوی چارچاوا گوهنکی سستایی چی بو چاوا کرد بکن پارلمان بوی جی هم دکارن بیشن اف کریارن ها یا جوا گوتی اف گوتن الول دراه نا کش سرو کومار سوریه نا کون خدمتا چارسریا پرسا سوری بگشتی ده و هر وهاجی نزیک بونا بله کاک نشد دوی توقیته دا او وقتنین بشارست هفدن بون دیگر جوینا پوتونو اردوغان لسر پاروکرنا برجواندین خال لسر آخا سوریه دیناتا دوی توقیته دا بو اسد افاقف نگود گلو بیگمان هر رونشتنک چه دبی هر نزیک بونه که ترکا و رژیم جیا جوا گوتی ترک و روسیا هر نزیک بونه که دوی چارچوی دا چه دبی لسر مصلحه یعنی نزیکی مصلحه وای و هر وحال دجی پرسا ملت کرد لی اف یعنی افداق یعنی هنا که تنی مرو بخوی خاله هذا او سینورن گو آنها ایرو روش نزیک بونه جو یا جیو گوتی هر یک خوازه نامه بو حدود دیار بکی از تنی سر وینا که نامی نمسکنی اد بجم دست پیکا گو شورش سوری دست پیکر یا حتی وکی ایرو روژا ایرو رژیم بشار الاسد تگو هرتند خود چینه کنه هیجی دانستاندنه به وی کریزا سوریه که وکی بری 2011 هیچی دبیجی کورتونه نه هیچی دبیجی شورش سوریه تنه بو هیچی دبیجی و گوتی سوری تشتکل سوریه نودایه و افیا نراسته ایران تمام جیت زانن خلک سوریه زیاده 12 میلیون چد نافده و چه گوتیش در وی سوریه 12 میلیون پنابر بوا ایرو روز هرمن سوریه بهترین وانا که پرانین و هرم آنا که خرابونه بویجی امد بیجن حقیقت به ویهش مندیا آنا که تو نکاره و گوتی چارەسەریە بۆ پرسا سووریە بگشتیە بکێ بۆوەی ژی ئەف چیرۆکە هەناکە تمام نەڕاستە هەتا ئەم بکار بنژی بۆ وێ مەسەڵا هەناکە تو شتێکی دیار بکەن دوێ هەنێکی ئەم بشۆندا vegەرن ئەمل دیرۆکێ vegەرن کوردش کەنگی دا لەسەر خاکە خۆی دیرۆکینە تەنێ نمونە ناز بێژم 1932 دا یەکەمین سەرۆک بۆ سووریەدا سووریا برێڤەت بۆ محەممەد علی العابد بوو ئەوەیە کورد بوو پاشوێرە شکری القوت لی پاشوێرە حسنی زعیم یانی سەرۆکێ گۆ ئیرۆ بەری بێنە بەری وەگوتی ڕێجیمە بەحس بخۆچێ بێ گۆ سووریا برێڤەت برن کورد بوون ماڵباتên herî sereke û herî resen got Sûriyê de berî Sûriya navê bibe Sûriya malbatên herî sereke got malbatên Dîmeşqiya jî wekî Şamîlê têne naskirin malbata Eyyûbî mala Abidîn mala Bozo mala نظامالدین هر وهان مالن زازا یعنی تل دیروکه وگره بله ابتا گوتی باشه که راستیا دیروکه نهش صلاح الدین ایوبی بگیره سهروردی بگیره گلکی دی بگیره شامه هنگی بریا سوریه جی بکتت بجی لی اگر ام راستی و مسئله تعقیب کن هم جه آلیه دش بریا سوریه و اپوزیسیونا سوری بتایبتی ها چکدار کردزان یا اوید سوریه به باندور بید او کو چک دستی واده چکدار هنه هم جه آلیه رژیم جی یعنی نزیبونان یا کردان گلکی قلسه نه گلکی قلسه گلک دجوارن
هەکە ئەو بخوازن ئەما کورد لە ئەردێ بن ئەردێجی نامینن کەواتە پێویستە کورد لە ڕۆژاوای کوردستانê çawa teamülê gel van du faktorên hêzê bikin gelo شکۆ پەرس من هەن حەز کرد هەن ژیوە گوتی قوتبوون کاتە پەرسێدا لێ tu ştê gojê xat fêmkirin bi heqîqet dibêjim îro roj rejîm û hemûha opozîsyon her du şerrekî gelekî dijwar dikin ya jî her du mûnefesekê dikin got bêjin wela milletê Kurd hundirê Sûriyê her du jî dixwazin her yekê wela xwe bo milletên pêkhatiyan Ereb bidin diyarkirin got ew îro roj yek ji wanakê نتاوی جد آلین قومی ده قرطر دید خوازی و گوتی حفاظ سر سوریا بکی و اویا ناکوی خدمتا پرسر طبعا ایوا او دخوازن خوب خلقی قبودن قبول کرن لسر بر جواندین ملت ما گوبیجن وغلا کورتنا و هر یکی خو تسویق بکد وی جانبه هانا کده ببیجن اف مثلا هانا که انو امام حفاظ سر خاکا سوریا دکن امام حریصن سر یکیتی عرضا سوری و اویا نراستا دیروک جی باش زانه و مثلا سیاسی جی باش زانه تو چاره سری بو سوریا نابه گو اگر پرسا ملت کرد هندره سوریا دا نوی چاره سر کرن سوریا ناوگری او سوریا بره او باش زان ایرو روش او تشتین گو دست کرد دا یا جی او دست کفتین گو های پرسا ملت کرد نماید ناو چار دیواره گو برین ها لقامش تو بو یا جی او گوتی زیده تر دگاه شامه پرسا ملت کرد د ناوان حمیز لهز المازون ده د ناو گوتی جهان ده هاتیه دیار کرن ملت کرد باروانی و گوتی بر خاکا سوریا ده هر کس کی بهتر کریه و بر جهان تمامی ده شر کریه بوجی اوایا نکارن گو طاوکه بموقله و گوتی وشرن امام باش ده بجن پرسا ملت کرد و هبه و چاره سریا و نه که جو چاره سریا پرسا سوری بگشتی و جی گره دایی بله یک نشد زازا اندام مکتب سیاسی پارتی دموکرات کردستان سوری پیدا کسی لقام شروع گلمه بو گلی سپاس که یک نشد دمت باش به